بونجور تو الموند، صباح الخير جميعا. الفيديو اللي هنشوفه دلوقتي انا حاولت اجمع فيه معظم واهم التعبيرات اللي بنستخدم فيها فيرب افوار. حاولت برضو احط نماذج جمل او احط التعبيرات دي في سياقات بحيث نفهمها اكتر ونستوعبها اكتر. يا رب الفيديو يعجبكم، مستنيه تعليقاتكم وصباح الخير. بونجور تو الموند، صباح الخير جميعا. النهارده ان شاء الله هنعمل فيديو من فيديوهات كبسول فيديو، وهنتكلم فيه عن des expressions avec avoir او بعض التعبيرات اللي بستخدم فيها verb avoir. يلا بينا. اول سلايد انا بس بدي فكره عامه عن الموضوع، بعد كده هنتكلم في السلايدز بعد كده بصوره موضحه اكتر. هنلاحظ ان الاكسبريسيون اللي بتيجي مع avoir زي مثلا avoir chaud حران، avoir froid سقعان، avoir soif عطشان، avoir faim جعان، avoir peur للتعبير عن الخوف، avoir besoin de للتعبير عن الاحتياج لفعل شيء، avoir mal à للتعبير عن الألم في مكان معين في الجسم، avoir raison يعني حد يكون عنده حق التعبير عن منطق أو صحة فكر معين، avoir tort هي عكسها التعبير عن خطأ منطق معين، avoir sommeil التعبير عن الاحتياج للنوم. دي بعض الأمثلة وليست على سبيل المثال وليست على سبيل الحصر. هنلاحظ ان في كل اكسبريسيون احنا استخدمنا فيرب افوار، وهيتعامل فيرب افوار في استخدام التعبيرات دي في جمل على انه فيرب عادي جدا، يعني هياخد الزمن اللي انا هستخدمه فيه، يعني ماضي مضارع مستقبل او اي زمن اسمه الفرنساوي، وممكن كمان ياخد علامة النفي اللي هي نيجاسيون، يعني هستخدمه كفعل عادي جدا مفيش اي مشكلة. تعالوا نبتدي مع بعض ونشوف الموضوع بيمشي ازاي. أول إكسبريسيون هنتعرف عليه avoir chaud التعبير عن الإحساس بالحر. Exemple: Oh là là, j'ai chaud. Le garçon a enlevé son manteau parce qu'il avait chaud. هنلاحظ إن في الجملة الأولانية فيرب avoir اتصرف مع je في البريزون، وفي الجملة الثانية اتصرف مع il في حاجة بزمن اسمه الامبارفي، هنبقى نتكلم عنه إن شاء الله في فيديوهات قادمة. Je répète: Oh là là, j'ai chaud. Le garçon a enlevé son manteau parce qu'il avait chaud. L'expression تاني avoir froid يعني التعبير عن الإحساس بالسعة. J'ai froid. Je n'aime pas le mois de février. Vous n'avez pas froid? Non. Il est seulement 15 degrés. هنلاحظ برضو الجملة الأولانية avoir اتصرف في البريزون مع je، بينما في الجملة الثانية برضو في البريزون بس مع vous. Je répète: J'ai froid. Je n'aime pas le mois de février. Vous n'avez pas froid? Non. Il est seulement 15 degrés. الإكسبريسيون اللي بعد كده avoir faim للتعبير عن الإحساس بالجوع. Un bon sandwich. J'ai faim. Il est midi. Nous avons faim. Je répète: un bon sandwich. J'ai faim. Il est midi. Nous avons faim. عايزة بس أنوه إن فان الأ إي إم اتنطقت فان، وده ممكن ترجعوا لفهم القاعدة دي في النطق في إحدى سلسلة لا برونونسياسيون، وكنا بنتكلم فيها عن لي فويال نازال. avoir soif التعبير عن الإحساس بالعطش. J'ai soif. Je voudrais de l'eau. Malika veut un jus d'orange. Elle a très soif. Je répète: j'ai soif, je voudrais de l'eau. Malika veut un jus d'orange, elle a très soif. بس عايزة أنوه في السلايد ده على حاجة بالنسبة للتعبيرات اللي بتيجي مع أفوار. لو عايزة أتكلم عن صيغة المبالغة، يعني أقول أنا عطشانة قوي، أنا سقعان قوي، مش بستخدم beaucoup، ما بقولش elle a beaucoup soif par exemple، بقول elle a très soif، بستخدم très. عندنا التعبير القادم avoir peur de التعبير عن الإحساس بالخوف. بنقول mon chien n'est pas courageux, il a peur des souris. Mon fils a peur de dormir seul.
هنلاحظ ان في الجملة الأولانية بعد دو استخدمت ان نو اسم، وممكن برضو استخدم ان فيرب فعل. الجملة الأولانية الدو اتحولت دي علشان الدو التقائها مع أداة التعريف لي اللي هي بعرف بها لي سوري بتتحول لدي، ودي قاعدة احنا بنتكلم عنها إن شاء الله في فيديوهات قادمة. بينما في القاعدة التانية احنا عندنا في الفرنساوي لو أي فعل جاء بعد une préposition يعني حرف جر بيتحط اوتوماتيكمان بصورة مباشرة في الانفينيتيف أو في المصدر. Je répète, mon chien n'est pas courageux. Il a peur des souris. Mon fils a peur de dormir seul. Avoir besoin de الاحتياج لفعل أو لشيء معين. S'il vous plaît, j'ai besoin d'argent. J'ai besoin d'apprendre le français. Je répète, s'il vous plaît, j'ai besoin d'argent. J'ai besoin d'apprendre le français. هنلاحظ ان برضو الدو في الجملة الأولانية حطيت بعدها ان نو اسم، وفي الجملة التانية حطيت ان فيرب، والدي اتشال منها الاو وحطيت ابوستروف علشان اتجنب التقاء متحركين، الاو بتاعت الدو والا بتاعت apprendre او بتاعت argent. avoir sommeil الإحساس بالنعاس. j'ai sommeil, je vais dormir. Il est tard, le bébé est fatigué, il a sommeil. Je répète, j'ai sommeil, je vais dormir. Il est tard, le bébé est fatigué, il a sommeil. Avoir envie de يكون عنده الرغبة فيه أو التعبير عن الرغبة في شيء معين. Ma fille a envie d'une glace. J'ai envie de pleurer. هنلاحظ مرة تانية إن دو جا وراها مرة ان نو والمرة التانية جا وراها ان فيرب في الانفينيتيف. Je répète, ma fille a envie d'une glace. J'ai envie de pleurer. Avoir raison. التعبير عن المنطق في شيء أو إن حد عنده يكون عنده حق في حاجة معينة، فبنقول j'ai toujours raison. François croit toujours avoir raison. Je répète, j'ai toujours raison. François croit toujours avoir raison. عايزة أنوه بس عن حاجة تانية معينة في الجملة التانية، إن في اللغة الفرنسية في قاعدة بتقول لو عندي فعلين بفاعل واحد الفاعل الأولاني هو اللي يتصرف والتاني يتحط في الانفينيتيف أو المصدر. avoir tort اللي هي عكس avoir raison. Un homme ne doit jamais rougir d'avouer qu'il a tort, car en faisant cet aveu, il prouve qu'il est plus sage aujourd'hui qu'hier. Un homme ne doit jamais rougir d'avouer qu'il a tort, car en faisant cet aveu, il prouve qu'il est plus sage aujourd'hui qu'hier. ودي سيتاسيون أو مقولة قالها جون جاك روسو وهو من مواليد جنيف ويعتبر كاتب وفيلسوف فرانكوفون. Ce n'est pas parce que tu as raison que moi j'ai tort. Ce n'est pas parce que tu as raison que moi j'ai tort. هنلاحظ في الإكزامبل ده استخدمت التعبيرين avoir raison و avoir tort. avoir mal على أو وبحدد أي واحدة فيهم على حسب الكلمة اللي بعد كده، يعني لو مفرد مؤنث singulier féminin أو singulier masculin أو اللي هو مفرد مذكر أو pluriel الجمع. Les enfants sont chez le dentiste, ils ont mal aux dents. Mon mari est chez le kiné. Il a mal au dos, il a mal à la jambe. Je répète, les enfants sont chez le dentiste, ils ont mal aux dents. Mon mari est chez le kiné, il a mal au dos, il a mal à la jambe. والكيني اختصار كينيزيثيرابيوت اللي هو أخصائي العلاج الطبيعي.
هنلاحظ ان في اول جمله استخدمت او البلوريال عشان دون بلوريال. في الجمله الثانيه استخدمت او مع دو او الماسكولين سينجولير مفرد المذكر او مذكر مفرد، لان دو كلمه مفرد مذكر، وعلى مع جامب عشان جامب كلمه مفرد مؤنث. avoir l'habitude de يبقى عنده التعود على شيء. vous avez l'habitude de la chaleur. j'ai l'habitude de me réveiller à 6 heures du matin. برضو هنلاحظ ان الجملة الأولانية استخدمت un nom، بينما في الجملة الثانية استخدمت un verbe. وزي ما احنا عارفين ان الفيرب في الجملة الثانية في الانفينيتيف علشان de préposition. je répète. vous avez l'habitude de la chaleur. j'ai l'habitude de me réveiller à 6 heures du matin. avoir le temps de الاحتياج أو يكون عندي الوقت لفعل شيء. est-ce que vous aurez le temps de préparer votre voyage. je n'ai pas le temps d'aller au supermarché. هنلاحظ الجملة الأولانية حطيت فيرب avoir في الفيتور هو المستقبل في اللغة الفرنسية، إن شاء الله نتكلم عنه في فيديوهات قادمة. بينما في الجملة الثانية اتحط في présent، بس اتحط في وضع أو حالة النفي la négation بالنو والبا. وبصورة مبسطة وسريعة لحد ما إن شاء الله أحاول أتكلم عن فيديوهات تانية. la négation بالنو والبا بحبس ما بين نو وبا الفيرب اللي هو هنا عندي فيرب avoir. الأصل الN فيها أو بعدها أو اللي هي نو، بس شلت الأو علشان أتجنب التقاء متحركين وحطيت apostrophe. je répète. est-ce que vous aurez le temps de préparer votre voyage. je n'ai pas le temps d'aller au supermarché. avoir lieu إن أتكلم عن إن حاجة هتحصل أو هتحدث في وقت معين. la réunion a lieu vendredi à Londres. des manifestations peuvent également avoir lieu parallèlement à la réunion. la réunion a lieu vendredi à Londres. des manifestations peuvent également avoir lieu parallèlement à la réunion. في الجملة الثانية فيها القاعدة بتاعت فعلين لفاعل واحد، وصرفت الفعل الأولاني وسبت الفعل الثاني في الانفينيتيف أو المصدر. avoir l'occasion de يكون في المناسبة لفعل شيء. vous avez l'occasion de parler français dans votre pays. à Paris, j'ai eu l'occasion de faire un cours de langue. هنلاحظ ان في الجمله الاولانيه حطيت فيرب avoir في البريزون، في الجمله الثانيه حطيته في الباسي كومبوزي اللي هو المضارع الماضي في اللغه الفرنسيه، وان شاء الله هتكلم عنه بالتفصيل في فيديوهات تانية. je répète. vous avez l'occasion de parler français dans votre pays. à Paris, j'ai eu l'occasion de faire un cours de langue. بكده نكون خلصنا الفيديو بتاع النهارده، يا رب يكون عجبكم. je vous remercie de m'avoir écouté avec patience et avec attention. vous étiez avec votre professeur de français Madame Esra. merci et bonne journée.